فزيبلنا نعو مملاخ نقالو مسمع طرحي هاليلويا سلازي متئ اللخو خنبلوينا هاليلويا أملخو كلها نالونا استقبرلنا محرت استقبرلنا فقري وحدا يكون نحواتي هاليلويا عبداويت 103 تايبل نفسين اغزابير بارخي عوشت اي زلو كله نقدس سمو يبارخ نفسين اغزابير بارخي نتي تقبر الكيسناي كله كا ايترسعي نسو نخلو ابساخي زحدقكي نخلو حمامكي زفوس نهوتكي كاب طفقات زبجوا بسهل محرتن زغل لكي ندليتكي بتصبق نجر زتقب إيو ننقسنتكن كم نسري تحدث إجزابير نخلهم طقعات صدقن فتحن يقبر إيو من قدتاتو نموسي قبرتاتو ندك إسرائيل أفلتا إجزابير روحن محارنيو نخورا دنقواي بسهل دما ملؤ إيو كل جزء أيجنحن زل عالم كأ أيك إن يمن إيو أيك يمن إيو كم مت أن حياتنا أيجبرنان كم مت أن أبسانا دما أيفدينان إيو سماي كم مدري العل كم زبل كم بمحرتو نابتم زفر هو يسلتن بمبراق كاب معراب كم زرحق كم أون أبسانا كابانا أرحقو كمتي ولاد نولدو زرح رحلهم كم أو إجزابير نزفر هو يرح رحلهم إيو فترتنا يفلت إيو أمه حمد مخانا يذكر إيو سبسي معلتاتو كم سعر إيو كم عمبابا مررو يعمبب نفاس كاب لعليا يحلف أمه كتو أيكت ربربن إياه بوتاون أيفل لتون إيو محرت إجزابير جنا أبتم زفر هو كابز العالم نزل العالم ينبر هاليلويا أتم سراويت بلا بعسران حدا شو أتم سراويت كلهم أتم نفقادو اتتبي اتفتمو أقلقلتو إجزابير بارخو كل قبرتاتو كل سفرة جزءاتو إجزابير بارخو نفسين إجزابير بارخي هاليلويا محرتو بزح زخوانا إجزابير نز إجزابير يزي كنملخ وينا هاليلويا نفسي بقويتا باهي بالكي زسقبر الكي آي ترسعينا بلنا إجزابير كنملخ وينا هاليلويا أو هاليلويا هاليلويا نبارخك هالونا يسوس تبارك ناي محرت أملاخ ناي فقري إجزابير أبك أدمي خامتنا لومينا مسكنك هالنا نفسين إجزابير بارغي استقبر الكي آي ترسعي هاليلويا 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 تبارك يسوس دقافينا إجزابير بمحرة التملالس إجزابير أو هاليلويا هاليلويا نبارغك اللونا هيوتك أزحلفك سلنا كتب لي يسوس ناتكا فقر فلويو يسوس أوه تبارك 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 هاليلويا
بحكي أمون أملاقيو تذكركي نفسي نعملك أمون رزمت سكنون إكزابير استقبر اللو بزحان سبوتات هاليلويا ترسعيو سنايو سناي بحكي أمون أملاقيو تذكركي هاليلويا بارك هالونا يسوس هاليلويا بفقر خان قرم بمحرت خان قرم يسوس ترسعي سبترمو برغتكي فارغيو بقينا في العلكي لحيلخي كمسي سحاكس لحمامكي وصل تفوشي نبعات عين تغيب تدرسي نفسي بقويتا بقلبلي تذكرتي عاي ترشعي سمسم مو برغتكي فارغيو بقينا العلكي لحيلخي كمسي سعادتي لحمامكي فوشت نبعات عين تغيب تدرسي شامرو ونفسي نعملك أمشكنيو تقبرلكي عاي ترشعيو سناي بحكي أمون أملاقيو تذكركي نفسي نعملك اسكن هاليلويا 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 سناي بحكي أمون أملاقيو تذكركي نفسي نعملك أمشكنيو تقبرلكي
Thank you.
ክብር ነዝዓብ እግዚአብሔር ሃቦ ሃሌሉያ እልልታ ምስጋና ንዑ ሃሌሉያ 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 ተባረክ ኢየሱስ ሃሌሉያ ምሕረትካ ብዙሕ እግዚአብሔር ለውሃትካ ብዙሕ እግዚአብሔር ሃሌሉያ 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 ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ምሕረትካ ይሒዝልና ዘሎ ሓለዋኻ ይሒዝልና ዘሎ ዘይትድቅስ እግዚአብሔር ዘይትገድፈና እግዚአብሔር ካባና ዘይትርሕቕ እግዚአብሔር ሓለዋኻ ኩሉ ግዜ ምሳና እግዚአብሔር እስከ ዕልልታ ጭብጨባ ነዚ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ሕወቴ ሃሌሉያ እንቋዕና ኢየሱስ ኮና አሜን እንቋዕናቱ ኮና ሃሌሉያ ዝርድአናን ዘይርድአናን ብዙሕ ዝኽልለና እግዚአብሔር ዝሽፍነና እግዚአብሔር ቅድሜና ዝሓልፍ እግዚአብሔር ዘለና አቦ ዝኾነና ሃሌሉያ ልዕልቦ ልዕልደ ዝኾነ ሃሌሉያ ልዕል ወርቂ ለሃብቲ ዝኾነ እግዚአብሔር ሃሌሉያ ዘይበሊ እግዚአብሔር ሃሌሉያ ዘለዓለማዊ ዘውረሰና እግዚአብሔር ክብር ንዑ ይኹን ሃሌሉያ ሃሌሉያ ሕጂ ድማ ሰላመይ ንስኻ ኢኻ ኢልና ክንዝምረሉ ኢና ሃሌሉያ ሰላምና ንሱ ስለ ዝኾነ ሃሌሉያ ክንኣቱ ክንወፅእ ሰላምና ንሱ ስለ ዝኾነ ሃሌሉያ ዘይልወጥ ሰላማ ውሎ ሃሌሉያ ዘይበሊ ሰላማ ውሎ ሃሌሉያ ሰላመይ ይህበኩም ሰላመይ እውን ሓድግልኩም ብል ከምቲ ናይ ዓለም እውን ኣይኮነን እቲ ዝበና ንሱ ሰላም ፍሉይ ሰላም ሃሌሉያ ልዕሊ ኩነታት ዘመላልስ ሰላም ኣሎ ኣብኡ ሃሌሉያ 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 ኦ ሃሌሉያ ሰላመይ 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 ዕረፍተይ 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 ሰላመይ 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 ዕረፍተይ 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 ሰላመይ ወይ ሰላመይ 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 ዕረፍተይ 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 ከአቱ ክወፅእ ሰላመይ ድቅስክትንሲ ሰላመይ አብራህዋ ፀበባይ ሰላመይ ኣሜርካብ ምሳነይ ሰላመይ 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 ዕረፍተይ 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 ሃሌሉያ ሰላምና ዝኾንካ እግዚአብሔር ተመስገን
بغعنا
Abba
مسميكي حويا بزحلفة سمون جيشنا نيرنا نز محبر ذهبتنا assignment خنجبر أملاخ مسكن እግዚአብሔር ሽሙ ብሩኽ ይሁን أملاخ أبو موجس يبنا نتي خنجبرو استلأخنا أجرجلوتنا بعوض فتيمنا متينا لنامو كبرني شو يهون أملاخ مسكن آمين دو يسوع كريستوس قويتاي كرمي نابزنا لو ما عندي أستمر ويقال أملاخ مو هذا لو ما عندي ما زرس دي مثلني حكي له زي لو ما كله جزء نزنا ديتاتنا عم بابا نهبني نانيرنا لو مين يوم دياكونا سني فمالو أكن يوم محرت حياة له أملاخ مسكن قلنا هابي ماذرز داي كان نزنا ديتاتنا أملاخ مسكن قويتاي وان أملاخ مسكن وهنا توسي نعد حاليوت ويفقري بزحات كزارب وخلو بولا حنت نجار كتمنو بواجه كمان كتمنو أيتخيلني حكي هنا تو ناي جزء جدب زي بلو ناي سرح حلافنتي ناي أد سرح حكيلو شو منت تأتو يبلو تشعت تأتو يبلو ليتي أمونجو متسا كم دلا يوماتي تقول ع 5 دل يومات حدا سباي حدا معلتي قول ع حزام داش هاي خوفي لريني بس مرا خلوه يومات هجي تاز سنيت قالي مثلا نيراي ذكروني جن بخيا قال جبر نيرسي تز دليتو جبر لا نيرا مات دا بخي دجز نجوس منيو فلت الليلو من حدا عبي 7 أيامات جخان خان دا بخي دجز نجوس هاي فلتني نيرا جن مستدنا غركو إذا قال كان دي هاي لو مني مات هجي خندينا قاوس يوم زلول ماتي أبرسيو نحنا متوسخنا ماتي حكيلو بخلو أملاخ مسكن نخلو تتعويرا أملاخ باركون thank you for being نايجزابير حلافنة حدران بموت آخن ماتي أملاخ مسكن جزابير يباركن لومي بزعبا أديتات كسبخ إليه حسيبة متينيرة فرق خابت إحنيرة كسبخ كدالو مات أمونجو تودياتني أقاريتها نافكال إيكيدا مات سازين تفرق أجن بحنت كبلا مات يا أملاخ مسكن سلازي we love you we appreciate you أملاخ مسكن كلهم مات أكن دك خن كوينا إجزاب هيرسي نديتات أنت أي مسيلكم هيبنا أنا حنتي كل جزء استرداتنا حق الله ولدنا نبانا قدمي ممتصوم نايمنيوم إجزاب هيريوم مالتي أملاخ مسكن إجزاب هير نعنا ذهبنا حدريوم أملاخ مسكن نزي حدرزي خايخن تجبر عزلخن أملاخ مسكن مش أدخينا تدخلوا خدجبروا زجباكن بمجباركن ليتن بعلتنا أو بمتعركن نايجزاب هير حدريخن تجبر عزلخن أملاخ مسكن أملاخ حدريلو نذهبكا كم تسخى زبلكا غيركا يو مسوداها أملاخ زرسع قفعي أيكونن آمين دو سمع آمين دو قاليخن دك أسكن قاليخن هيوتكن قاليخن نابرخن قاليخن كأسرحكن تمرتخن حديكن دك خن سلازوفيخن إجزاء هير صغيلو زري أملاخ أيكونن قفعي أملاخ أيكونن أملاخ مسكن إزي زعبي أجرجلوتيو أملاخ مسكن آمين دو سمع سازن نفسخنا تق على أملاخ مسكن قويت هاي بارك سويل كاب زحلف كايكونن أنا زربا خط عميلة مدرخ زلخ سلزلخ أيكون كون زلخ بحق لكم على بنفسي زربا متعام أيفتني كم زلات تاعي دزارب مالت سلزي I really mean it نايب لبي إجزاب هير مسكن سلزي God will reward you أملاخ يريو يو أقل قلوت كن أملاخ مسكن آمين دو سامع يسوع كريستوس قويتاي بار ناتالا لما أنت أقل قلوت هيك خير من أنتي متحف قدسكم حيسكم زلهم نخبر إجزاب هير قال كأخاف زلنا يحافلنا نايجزاب هير قال أب جبر هورات معرف تشعته حبيرنا كان نببينا جزاب هير استمسكناه الشيء معرف تشعته قبر هاريات كلاتنا بحد خوينا هننبوينا أملاخ مسكن جناخ ساول جناب بمفرح بمقتالن أبدك أمازامور تقويتان الديرو نبرمو زخون يخون بزامن قد زياء زلو سبوت ويس أنستي انت رخبة أسيرو نيرساليم انت خمتين أبليك خانات كيدو نابتن أب دماسكو زلوا أبايت تصالوت التبتصح دبدابي كاب أولمنا خيد كلو ناب دماسكو مسكربة بدنجت تصدال برهان كاب سماي أبزرعو أنت أبارقه نام مدرون ودقه ساول نمنتاي تسوقني زبلو دمتخاء سمع
ንሱ ድማ ጎይታይ መን ኢኻ በለ ጎይታ ኸዓ ኣነ እቲ ንስኻ እትሰጎ ዘለኻ ኢየሱስ እየ ኣብ ኣንፊ ብልሒ እንተ ኣድሓርሓርካ ንርእስኻ እዩ ዝገደካ በሎ ንሱ ኸዓ እንዳ ኣንበድበደን እናፈርሀን ጎይታይ እንታይ ክገብር ትደሊ ኣለኻ በሎ ጎይታ ድማ ተንስእ እሞ ናብ ከተማ እቶ እንታይ ክትገብር ከም ዝግባእካ ናብኡ ክነግሩኻ እዮም በሎ እቶም ምስኡ ዝነበሩ ሰብ ድምፂ እናሰምዑ ገለ እኳ ኣይረኣዩን ደንፂዎም ድማ በሉ ሳውል ካብ ምድሪ ተንሲኡ ኣዒንቱ ቋሕ እንተኣበለ ገለ እኳ ኣይረኣየን ብኢዱ መሪሖም ናብ ደማስቆ ኣእተውዎ ከይረኣየን ከይበልዐን ከይሰተየን ድማ 3 መዓልቲ ገበረ ኣብ ደማስቆ ሓናንያ ዝበሃል ወደ መዝሙር ነበረ ኣብኡ ጎይታ ብራእይ ሓናንያ በሎ ንሱ ኸ እኔኹ ጎይታይ በለ ጎይታ ድማ ተንስእ እሞ ናብቲ ቅኑዕ ዝበሃል መተሓላለፊ ኺድ ሳውል ዝበሃል ሰብኣይ በዓል ጠርሴስ እንሆ ይጽሊ ኣሎ እሞ ኣብ ቤት ይሁዳ ድለዮ ንሱን ሓናንያ ዝበሃል ሰብኣይ ኣትዩ ምእንቲ ክርኢ ኢዱ ከምብረሉ ብራእይ ርእዩ ኣሎ በሎ ሓናንያ ግና ጎይታይ ብዛዕባ እዚ ሰብኣይ እዚ ኣብ ኢየሩሳሌም ንቅዱሳንካ ክንደይ ክፉእ ከም ዝገበሮም ካብ ብዙሓት ሰሚዐ ኣለኹ ኣብዚ ድማ ስምካ ንዝፅውዑ ኩላቶም ከኣስር ኣብ ሊቃውንቲ ካህናት ስልጣን ኣለዎ ኢሉ መለሰ ጎይታ ግና እዚ ሰብኣይ እዚ ኣብ ቅድሚ ኣህዛብን ኣብ ቅድሚ ነገስታትን ኣብ ቅድሚ ደቂ እስራኤልን ስመይ ክፀውር ንዓይ ሕሩይ ኣቕሓ እሞ ምእንቲ ስመይ ክንደይ ብዙሕ ሓሳረ መከራ ክፀግብ ከም ዝግብኦ ከርእዮ እየ ስለዚ ኪድ ደኣ በሎ ሽዑ ሓናንያ ኸደ እሞ ናብ ቤት ኣተወ ኢዱ ኣብኡ ኣንቢሩ ኸዓ ኣታሳውል ሓወይ እቲ ክትመጽእ ከሉኻ መንገዲ እተራእይካ ጎይታና ኢየሱስ ክትርእን መንፈስ ቅዱስ ክመልኣካን ናባኻ ሊእኹኒ በሎ ብኡብኡ ኸዓ ካብ ዓይንቱ ከም ቅራፍ ዝበለ ወደቐ እሞ ረኣየ ተንሲኡን ተጠምቀ ምግቡን ምስ ተመገበ ድማ በርትዕ ሳውል ከዓ ምስቶም ኣብ ደማስቆ ዘለዉ ደቀ መዛሙርቲ ሓያሎ መዓልቲ ተቐመጠ ብኡብኡ ድማ ኣብ ኣባይቲ ጸሎቶም ብዛዕባ ኢየሱስ ንሱ ወዲ ኣምላኽ ምዃኑ ሰበኸ ዝሰምዕዎ ዘበሉ ኩላቶም ከዓ ተገረሙ እሞ እቲ ኣብ ኢየሩሳሌም ነቶም ነዚ ስም እዚ ዝፅውዑ ዘበሉ ዘጥፍእ ዝነበረስ እዚ ዶ ኣይኮነን ኣሲሩ ናብ ሊቃውንቲ ካህናት ምእንቲ ክወስዶም ድማ ናብዚ ዶ ኣይመፀን በሉ ሳውል ግና እናበርትዐ ኸደ እቶም ኣብ ደማስቆ ዝነበሩ ኣይሁድ ከዓ ኢየሱስ እቲ ክርስቶስ ምዃኑ ብምግሃዱ ኣፎም የትሕዞም ነበረ ኣምላኽ መስገን ክንጸልይና ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር አምላክና እንጸልያለና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አምላክ ጎይታ ተመስገን በዛ ድሕሪ ቀትር እዚኣ እግዚአብሔር አምላክ ኣብ ዙርያ ማዕዲ ቃልካ ተራኺብናለና እግዚአብሔር አምላክ ነው ቃልካ እግዚአብሔር ንስኻት ምህረና ክትዛረበና በቃልካ ጌርካ እግዚአብሔር ንውሽጥና ክትልውጦ ብርሃን ከተብርሃልና እግዚአብሔር አምላክ ኣብቲ ውሽጥና እግዚአብሔር ብርሃንካ ክደጉሕ እቲ እግዚአብሔር ንጳውሎስ ዝደጉሐ ብርሃን እግዚአብሔር አምላክ እቲ ንጳውሎስ እግዚአብሔር መንገዱ ዝቀየረ ብርሃን ኣብ ልብና እንደገና እግዚአብሔር መሊሱ ሎሚ ክበርህ ብሽም ኢየሱስ ጎይታ እንጸልያለና ክንምለስ መንገድና ከነቅንዕ እግዚአብሔር ሆይ ንዓኻ ክንፈልጠካ እግዚአብሔር ሆይ በኣኻ ክንፍለጥ ናባኻ ክንቀርብ እግዚአብሔር ሆይ ሎሚ በኢየሱስ ክርስቶስ ስም ናይ ቃልካ ብርሃን ከተብርሃልና እንጸልያለና ብንዛረቦ ዘበለ ሁሉ ንስኻ ክበር እግዚአብሔር ሆይ ናይ ቃልካ ደጋ ኣርሕወልና እግዚአብሔር አምላክ ንቃልካ ወላ ሓደ ሰብ ክገልጾ ዝኽእል የልሞን እግዚአብሔር ሆይ ንስኻ ሰማይን ምድርን ኣጽኒዕካሉ ዘለኻ ህያው ቃልካ እሞ እግዚአብሔር አምላክ ኣብዚ ታሕቲ ኮይነ እግዚአብሔር ሆይ ንቃልካ ክገልጾ ከምዘይ ክእል ፈልጥ ኣለኹ ክእለትና ካብ አምላክ እምበር ካብ ርእስና ገለ እኳ ከም ዘምፃና ክንካስብ ኣይከኣለናን ይጽሑፍ እሞ እንሆ እግዚአብሔር ንርእሰይ ኣብትናትካ ዘለዓለማዊ ኺዳን እግዚአብሔር ኣብትናትካ ዘለዓለማዊ ክእለት ይማዕቆብ ኣለኹ وأملاك نسخة خنزاربن كنسمعن تجاخت بنان تسليالنا. እግዚአብሔር አምላኬ ነው በኢየሱስ ክርስቶስ አምሮና ሐሳብና ልብና ዘግዕዝ ዘበለ ሁሉ ክፉ በኢየሱስ ክርስቶስ ንወቅዕለና ሐሳብና ናባኻይ ጠርነፍ ሰኻ በቃልካ ተዛረበና ምዝግበር ኩሉ እግዚአብሔር ንስኻ ክብሩ ሰዶ
بيسوس كريستوس شم نصلي آمين آمين قويت هاي بارككم أبزلنا يا خوف كنبلينا قويت هاي بارك يسوس كريستوس قويت هاي أملاخ مسكن thank you إذا لو ما أنتي زنبب كلكم قال عرفت شعات قبر هاريات زركب كلنا خم نفلتو أزي أروي كفلنا يمتحف كلشنا يحكيرو في اللي نقبر هاريات دما ناي مغيرو معرفي مناتو قبر هاريات بزعباتهم هاريات زقبرو بزعباتهم بهاريات استقبره نجر كزارب تاني حسي أبزي أمس بتحقن حدا سبعي متيو مالتي إذا سبعي زي نفلتو ينا حكيرو مز سبعي زي فالت مزي أبزي كنت ترخوز أنا حنا سبعي زي فالت ولا حدا سبعي بلنا نتاريخ زغيره أزيو زقرم حواريو أملاخ استمسكنه بملأختو ويدما بأجرجلوتو لومي إجزاء مسكن لحدش كده أنت زبز حق فالوز شفنا أستاد عصرت سلسلة خبتن ملأختات بوز تتحفة زقرم حواريو أملاخ مسكن إذا حواريزي أجمامرو كم زي حجين إحنا نفلتو خم زي نبرة مسحب كده الصبو جرو ينقرناي بزح بزعبو دحريت ملسينا انت خيدنا معرف شمون تتر أنبيمنا ساول دما نمقتالو انت يجيرو نبرة عتجمر ناي ساول شم كتعطو خلا بمنتهى عتجمر مسيلكم نمقتال استيفانوس سميرو زنبرة قادة ناي مقتالو انت يزنبرة أبروفال زجبرة يقولون ناي متحف كل استمرار مرتي كلاتهم نايتهم امني زودو زنورو كداونتي أب أجارو تقميتو سلز نبرة ناي متحف كل استمرار مرت خزارو بخلو نسو تأبروف زجبرة سب أي مخانو اتي زتوهبت إزاز بجبو كم زتفت أما بدك كتعتل زنبرة سب أي كم زخانة زرقي ملكتيو يقولون مال باولوس بزعبا خلوت سوات كم زيك قتله مصحف قدسنا ብዙ حيزاربني قتالي تباهيلو خاطه صحيف ስለዘሎ ምናልባት ስቲፋኖስ ጥራይ ዘይቀተለ ኾን ኸይሉ ካልኦት ሰባትም ቀቲሉ ኾን ኸይሉ ንብዙሓ ወይ ንምቕታል ኣሕሊፉ ሂቡ ኾን ኸይሉ ናቱ ሐዋርያት ወይ ድማ ነቶም ኣፍታም ግዜ ዝነበሩ ደቀ መዛሙርቲ ካብ ኢየሩሳሌም ናብ ኩላ ምድሪ ንኽብተኑ ምኽንያት ዝኾነ ሰብኣይ ንሱ እዩ ማለት ንምንታይ ይባ ጳውሎስ ክሳዕ ክንድዚ ከምኡ ኾይኑ እዚ ጳውሎስ ዝኸባ እንታይ ይረኺብዎ ከምዚ ዓይነት ሰብኣይ ኮይኑ إنا لهم معنتي كرئي أملاخ استبسكن يخون آمين دو يسوس قويتاي كدمي بزعبا لوتون أبزن ريو تاريخ كن بخبالنا قفت متحف كل سنة تتحف ذلو حدا نقرات بزعب باولوس كرئي مو ناي باولوس دحروايتا كرئي مات من يبا باولوس ويدما أزي أبزن صحف زي ساول تواهيلو تتحف ذلو سبعي منيو ساول دحروايتو باولوس ويدما ساول كم تقولنا نفلتو كم حنت ترسيس تبهال كتما نايك الكياز بهال جزءات ناي روما أوز تولده أوز عبي سباي إذا ترسيس تبهال كتما أزيا وريت ختما عنيرا بمهرو بمرمار بفلتات أزيا عباي كتما خمس نبرت ناي تاريخ تمر عمرتي يزاربو ما بمهرو أزيا وريت من بارد ما بزناي لومي معكني كودادر كله مچم يونيفرسيتي تلكا هاب يونيفرسيتي ناب يونيفرسيتي فليلي አለው حقيرو هارفارد برينستون ገለ ተልካ ማለት እዞም ኣዝዮም ሙሩታት አይቪ ሊግ ዝኾኑ ዓበይቲ ዩኒቨርሲታት ከም ኮሙ ዝነበራ ዝተቀመጣ ዝዓበየት ብምህሮም ብምርምርን እትፍለጥ ከተማ ያኔራ ስለዚ ጳውሎስ ራእሳም ይነሩ ማለት حقيرو ብዙሕ ዝፈልጥ ሰብኣይ ይነሩ ማለት በዚ እትን ባዕሉ እትናይ ከተማ ጽልዋ ንጳውሎስ ጸልዎ ስለዝነበረ ማለት ጳውሎስ ኣብ ከተማ ጠርሴስ ካብቶም زرعو كابينيام كم زنبرة أيهوداوي كم زنبرة خام مصحف قدوس ينقرنا بعلوم مسكيرو لو مات بزيكو أجنا باولوس انتاي كاينيرو فريساوي كاينيرو أيهود إلكا فريساوي يختبل كل خان بعلون تهلو فللي هلو حكيرو منات فريساويان مالت نحجي موسى يخون نخلو بحالتاتن سرعتاتن أيهود تنكيهم زختلو مرحتي يوم نيروم وإذا ما أبت زمنتي زوج ما أفتي نأربعة مئة عامت لا يتسقط عامت شعوذ تقلت يوم نيروم ما شعوذ متيم كدميو فريساوين زبالة هينبرن وي فريساوين نت هينبرن فريساوين نت دحيروم يوم متيم نبيات أبزين برولو ويجزي أبهر ما بنبياتن بنايجزي أبهر دمتي أبزي زربلو زنبرة جزي زتنسو يوم يبلو مالت نعم مصحف قدوس نمر عمرتي التناساس قناعتيو نيرو مالتي قناعت جزي أبهر وعتسيوم قناعت جزي أبهر بفل لا يدما قناعت حقي أملاخ إيو أتنسيهم نجزي أبهر حقي تنكيهم كسعبو نرقصهم زقبطو
كنسوم تراي ديكونسي إن كل أي نتهزب دما نابز نجار زي مخطقاتو حلو تدقيهم زنبرو مات باولوس كاباتاتهم حدا إيو زنبرة بحقي فريساوي ينيرو مات كزارب كلون رؤسو قلت أخلو بتصدقي بحقي كاب حقي بزمت تصدقي يزبل ها ولا حنت تاي زي باللي نقفا زي باللي ويقدرو زي باللي يزبل نيرو مات سلز تتانك يوز قبر نيرو مات سرق أوركي حلو عشر كاب كل نجار يوت نمعت ثلاثة جزء يتصلي مات لك عمتهم كاروت فريساويان زقبروا مات says he was a devout Jew مالتي أملاح مسكين خابزي زتلا على دما مالتي خابزي برتوع قناعات زتلا على دما نتهم أبت زمنتي زتجرتوا نحاسوت ممهران ويدما نحاسوت حواريات نخوك لبو العلو زتنسأيو مالتي بعين باولوس ازوم زمان قد زي إلو تصوعهم دلون زمان قد خدوا زبلوا بمولهم تايم بعين باولوس ناي سحتت ما مهراني بحكيرو أنصار تقنع زخونة مهرو أيهود مخانهم يوز فلت ماي that's why passionately نزيهم كتفهم زتلا على زنبرة تلا علو زنبرة ماي أبتي خنم ببوت صرحنا فقدن تايدبل جنا ساول جنا بمفرهم بمقتالن أبدك أمزامر تقويتا نديرو نبرة نمنتاي خاب ستيفانوس نلعلقة تيرو خون يدلك زولكم بمفران بمقتالن تاي كوينو نبرة نديرو نبرة بلنا نديرو مالت أمنا إنجليزنا he was breathing ياتر مات خمسي حقرة يزبل نيرو مات مشون بسناي باشونيوم حيلي نيرو مات زي قارت حيلي زلو سبعي يوز نبرة مات سلازي زي كمزة عينة ساول إذا خمسة عينة أمتات زمت سلو ساول أبزا من قد دمشقو قويتا تزير خبونيرو يلكم حاسبكم لو تفلتوا أنا نزندات هذا خصي انتي كبل جميرة مسيركم سكا بزن هرزي زخيد زنبرة ساول قويتا تزير رخبو دحان تقال كمل حاسبس بزر 4 سب سمعوني دحان نجزيو قويتا انت زي كولفو نيرو مايت ازي أب حدا بتعمي دلدل من قدي ناي انت شو مير ناي بروجريس ينيرو ماتي ما سن لا علقصو شوت زغبر زغرم ينيرو ماتي نبعلو باولوس بزعبا رؤسو خزارب كله غلاطيا معرف حدا فقد 14 خنبب كلنا انا الو ماتي نت سرعت ابوتاتي ازي ان انا اكو خا كاب بزحات اب حزبي زلو مساتوي ها بايهودنت ها حلف بالكويلو مات سلازي نورمال ايكونن نيرو مات ناي باولوس قربتي نورمال ساينه بن he was extraordinary Jew نيرو مالتي فريساوي طراي يخونسي حلف زبالي نيرو او من اسيات نيرو نديم خمو زقنو نسو ግን لق زبالي نيرو مال سز بزا منقد زي اتخيدو باولوس نابي كم زخيد فلوطي ابت اوانتي كلهم احلقتي ويدما مرحتي ايهود كوبلو مغابايا نيرو خباتاتهم يفقاد እንዳወሰደ ኢኒሺയേቲቭ ይወስድ نيرو حقيقه بناتو ኢኒሺയേቲቭ ነዚ እምነት ዝخطف ዝخيد ዝነበረ باولوس ازي منقد زي عوت انت زخون اب دمشق خيدو نز امنت انت زطفو انت زصرغو ازوم نزوم اب تشعو زنبرو معراف 4 غبر حواريات كنبب كلنا رينا مين حقيدو نزا مدري زغلابطوا مسمع زابيو تغريفهم مصيوم زي سمعوا اتوم ايهو توم مرحت دما ايدوم اطاميروم كريوم زوسنو يوم حقيدو اتدحريو كو بزو حين رينيا تا محبر حديا يعني راما زوم ليقاونتي خمان اتوم فكرتي ليقاونتي ابتن بيتروس دو ابيلوم استخراخرو ايدوم هيوم يم نيرو ماتي ابز اوانزي حجي حدا باشنيت سباي مصيلو ديفينيتلي باولوس بزيا منقد زي اتراخيدو دحر قربتي عمت ابال نايزي سان هيدرن كم زخون زطراطر ايكونن مات انا بعلي يزبلوكم زلخو بروجكت غيره مات نقدمي تزخيد نيرو بزيا تزقصل فلوطي مات كلهم ادميصوم متو نيرو ابال نايسان هيدرن مخان مالت ابت زمنتي نايت زلا على زبرخه مريحنت نايتي منفساوي جزات نايتي ايهود اب تحت روماون سلازنبرو ثيوكراسي خاص سلازنبرو بناي املاح ممرحين بقدوسات صحفاتن مرحو سلازنبرو تزلا على سلطان زلو اتسان هيدرن زبحال وي دما غوباي ليقاونتي ايهود نبلوات مصحف قدسنا غوباي ليقاونتي غلا يزبلو مال سان هيدرن بحال افتنا انجلش صحفو خلو مال ساتهم ابو ابال خون he was on the right path مالتي ስለዚህ career path بحال مشالو بزعد ريهم لهم career path تي سرحكا كله اواديدكا تتبصح منغدي قنيعه انيرا مالتي غرات صبقت يعني واي تاي واغالو سان هيدرن ابال مخان تلاينا ناي سان هيدرن ابال مخان
ናይ ህይወት ናይ መጨረሻ መብጻሕ ካውን ለዓለ ሞናቤኻ ከተብል ንጉስ ኮን ኣይትኽእልኻ ምክንያቱ ንጉስ ዘርኢ ክህልወካ ኣሎ ሓቂ ብጻዕሪ ብመሬት ኣይመጽን ንግስነት ኣብ እስራኤል ሓቂ ብመሬት ወይ ድማ ብብዙሕ ዋጋ ምኽፋል ወይ ድማ ነቲ ስኻ ክትገብሮ ዝተዋሃበካ ጽቡቕ ብምግባር ኣብ ንግስና ኣይብጻሕን እዩ ዘርእያ ወሳኒት ማለት ዘርዘይብልካ ኣኺልካ ኣብዚ ግን ክብጻሕ ዝከኣል ዝለዓለ በዓል ስልጣን ምዃን እዩ ለዓለ ስልጣን ምዃን ብዙሕ ነገራት ይደገ ዝኸፍተሉ ዝለዓለ መምህር ወይ ድማ ዝሓበየ ተሰማዕነት ዘሎ ጽልዋ ኣብ ሕብረተሰብ ዘሎ ዝኸበረ ሰብኣይ ክኸውን እዩ እቲ መንገዲ ማለት ምስኡ ዝመጽእ ቁጠባዊ ረብሓ ከዓ መወዳእታ ዘይብሉ ኩሉ ናይ ግድነት እዩ ኣብ ገለ መጽሓፍ አንቢበለኹ ከምኡ እቶም መንበርስ ናይ ሳንሂድረን ዝነበሩ ዝበዝሐ ዝገፍሐ መሬት ዝለምዐ መሬት ወይ ዝጸበቐ ቦታታት ንዖም እዮም ዝወስድዎ ማለት እዩ ኦፍ ኮርስ ተይራደሊኻ ማለት ሓቀይዶ እቲ ዓስቢ ናይቲ ኣብ ስልጣን ምህላዎም ከምኡ እዮም ዝገብሩ ነይሮም ፓርት ኦፍ ኢት መኻይዱ እዩ ነይሩ ማለት እዩ ዝኻ መኻይዲ ናይቲ ናብ ላዕሊ ምምጻእ ስለዚ ጳውሎስ ኣብ ጽብቕቲ ፓዝ እዩ ነይሩ ማለት ኩሉ ቀኒዕሉ እዩ ነይሩ ማለት እንታይ ሞ ጎይታ እንዶ ረኺቦ ታኻትብል ለኻ ከይትብልንሽ ምክንያቱ በዚ ናይ ሎሚ ዘመንና ወንጌል እንተደኣ መፂና ወንጌልና ኩሉ ግዜ እንድሕሪ ኣስተብሂልናሉ እንተደኣ ጽቡቕ ጌርና ርኢናዮ ነቲ ወንጌልና ዋላ ናበይ ይመስልኩም ዝመርሕ ናብ ከምዚ ዓይነት እዩ ሓቂዶ ካብዚ ንላዕሊ ሞ እንታይ እዩ ዘድሊ ኣብ ምድሪሲ ድሕሪ ግራህካ ቀዲሑልካ ኣብ ሕብረተሰብ ጽልዋ እንተደኣ ጌርካ ብኩሉ እንድሕር ሰናይ ጌርካ እንድሕር ዘረባኻ ትሰማዕነት ረኺቡ በቃ ሓቂዶ ኣብ ቸርችም ኮ ተመጺኻ ኮ ሱኻ ትሰምዕ ስብከት ሎሚ ሓቂ እንዴ ይታ ኣብዚ ኣይኮንኩን ድብለኩም ደለኹ ኣብ ካልእ ቸርች ኣብላኸ መስገን ትዝበዝሐ ዝስማዕ እዚዩ ማለት ንሰብ ኣብ ምድሪ ከመይ ገይሩ ዝወርስ ኣብ ምድሪ ከመይ ገይሩ ዝጥጥሓሉ ኣብ ምድሪ ከመይ ገይሩ ዝጽብቐሉ እዩ እቲ መንገዲ ማለት እቲ ብዙሕ ዝስማዕ ወረ እዚ እዩ ንጳውሎስ ናብ ክርስቶስ ምውፃእ ኣየድልዮን እዩ ሓቂ ንምዝራብ እንድሕሪ እዚ ከምዚ ኮይኑ ትዘምፅእ ወንጌል ማለት ወንጌል እንድሕሪ ከምዚ ኮይኑ ረብሑ ጳውሎስ is already on the right path ዘድልዮ ዘበሎ ሁሉ ቀኒዕሉ እዩ ብሁሉ ስልጡን እዩ ኣብ ትሕቲ ገማልኤል ተማሂሩ ገማልኤል ከዓ ዘረበኡ ዝስማዕ ተሰማዕነት ዘለዎ ሰብኣይ ነይሩ ፍሉጥ እዩ ማለት ብትምህርቲ እኳ ብሉፅ እንተኾነ ገማልኤል ከዓ ስሒቡ ከምዞም ፀኦ ፍሉጥ እዩ ማለት ኔትወርኪንግ ትፈልጡ ሓምሾ he was well networked ማለት ስለዚ ንጳውሎስ ወላ ሓደ ናብ ክርስትና ዘምፅእ ወላ ሓንቲ ነገር የብሉን ማለት እዩ ወይ ድማ ናብዚ ቅንኣት እዚ ዘእትዎ ወላ ሓንቲ ነገር ኣይነበረን ስለዚ መንገዲ ከይድ ከሎ ኣብ መንገዲ ጎይታ ኢየሱስ ተጓኒፎ ብርቱዕ ጸዳል ብርሃን መጺዎ ኣምላኽ መስገን ብድንገት ጸዳል ብርሃን ኣብ ሰማይ ኣብ ዙርያኡ እንታይ ገበረ አንጸባረቀ ይብለና ማለት ጳውሎስ ናብ ምድሪ ወደቀ ሳውል ሳውል ንምንታይ ትሰጎኒ ዝብል ድምጺ ከዓ ሰምዐ ንሱ ድማ ጎይታይ መን ኢኻ በለ ጎይታ ከዓ ኣነ እቲ ንስኻ እትሰጎ ዘለኻ ኢየሱስ እየ በሉ እዚ ኣነ ጳውሎስ ናይ ኩሉ ነገራቱ እንታይ ኣትገብር መስልኩም እዚ ሕጂ ኩሉ ክገልጸልኩም ዝጸናሕኹ ጳውሎስ ፓሽኔት ጳውሎስ ኩሉ ነገር ጽቡቕ ኣሎ ኢሉ ዝሓስብ ብሕጊ ተጠንቂቑ ኩሉ ነገር ጽቡቕ ኣሳሊጡ ዝጸንሐ ጳውሎስ እቲ ፊት ንፊት ተጓነፎ ዘለዎ ኢየሱስ እቲ ዝተንስአ ኢየሱስ እቲ ተንስኢሎም ብምስባኾም ከሳውግዎም ጸንሐስ ንሱ ኣብ ፊቱ ተጓኒፎስ ኣነ ህያው እየ ንዓይ ከዓ ኢኻ ትሰጎኒ ዘለኻ ኢልዎ ማለት ስለዚ ጳውሎስ ኩሉ ነገሩ ሻተር ገይሩ ማለት ሓቂዶ እዚ ኩሉ ካንጾ ጸንሐ እዚ ዘመናት ክነድቆ ዝጸንሐ እዚ ኩሉ ዝጻዓረሉ ኩሉ ፍርክሽክሽክሽ ኢሉ ማለት ብሓንቲ ንእሽተይ ቃል ማለት እዩ ኣምላኽ መስገን ጳውሎስ was devastated ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ ኣብ መንገዲ ደማስቆ ዝተፈጸመ ዘገርም ተኣምራት እንተደኣ ኣልዩ ኣሕዋተይ ጳውሎስ ምስቲ ናይ ብሓቂ ንለውጢ ምኽንያት ዝኸውን ክርስቶስ እዩ እንታይ ኮይኑ ፊት ንፊት እንታይ ኮይኑ መስልኩም ተጋጢሙ ኣምላኽ መስገን ንህይወቱ እንደገና ሪዲፋይን ክገብሮ ኣድልዮ እንደገና ሁሉ ነገሩ ካልኩሌት ምግባር ኣድልዮ ንሁሉ ከም ኪሳራ ቆጢሮ ዓወቱ ሁሉ ኣብቲ ዙርያ ንክርስቶስ ምስዳድ እዩ ተጠቕሊሉ ነይሩ ማለት እዚኣ ተፈርክሻ ኩላ ተፈርክሻ ናይ ኩሉ ናይ ጳውሎስ ነገር ኣብ ጭዕዩ ማለት ስለዚ ጳውሎስ በዚያ ዶ ይቐጽል
ወይስ ይመለስ እያ ታሕቶ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚህ እግዚአብሔር ይመስገን ሎሚ ኣብ ዝኽሪኦ ደልየ ዘለኹ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ኣብ ጳውሎስ ዝገበሮ ለውጢ ኢና ክርኢ ደልየ ማለት እዩ ኣምላኽ መስገን ሎሚ መዓንቲ ብዛዕባኡ ኢና ክንዛረብ ናይ መንገዲ ደማስቆ ለውጢ እዩ ኣምላኽ መስገን ናይ ሎሚ ኣርእስተይ ማለት ስለዚህ እግዚአብሔር ሎሚ ንጳውሎስ ክረኽቦ ከሎ ብፀዳል ምድሃን ክራኸቦ ከሎ ክልውጦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብፊት ንፊት ክጓነፎ ከሎ ቀዳማይ ዝገበሮ ነገር ተዳሃልዩ ነትናቱ ርኤት ነዚ ናይ ዓለም ወርልድ ቪው ብሙሉእ እንታይ ገይርዎ መሲልኩም ኣፍሪሱ እዩ ናብ ባይታ ኣምፂዎ ማለት ለውጢ ቅዱሳን ኣሕዋተይ ከምዚ እዩ ዝጅመር ማለት ናይ ሎሚ መልእኽተይ ምናልባት ክሳዕ መወዳእታ ክትከዱ እንድሕር ዘይከኣልኩም ክትሰምዑኒ ተዘይኽኢልኩም ሓንቲ እያ ማለት ኣብ ህይወትና ከምዚአን ዓይነት ናይ ለውጢ ሞመንት ክህልዋ ናይ ግድነቴን ማለት ካብኡ ዝጅመር እዚ ክፍሊ ጽሑፍ እዚ ኣብ ምዕራፍ 9 ኣንቢበልኩም ዘለኹ ክፍሊ ጽሑፍ ብሙሉእ ኣብ መጽሓፍ ቅዱስና ክልተ ግዜ ባዕሉ ጳውሎስ ተሪኽዎ ኣሎ ስለዚ ብድምር ሰለስተ ግዜ ከም ዘለዎ እዚ ታሪኽ ተጻሒፉሎ ሓደ ግዜ ደጋጊሙ ክጽሓፍ ክትሪኦ ከለኻ ኢትስ ኢምፖርታንስ ኣገድሰካይ ማለት ሓቂሮ ሉቃስ ባዕሉ ነቲ ታሪኽ ጽሒፍዎ ከብቅዕ ጳውሎስ እንደገና ኣብ ቅድሚቶም ኣይሁድ ከኣስርዎ ዋዕዋዕ ዝብሉ ዝነበሩ ነቲ ታሪኹ ከም ዘለዎ ጳውሎስ ደጊሞ ማለት ድሕሪ ኣብ ቅድሚ ንጉስ ኣግሪጳን ፌስጦስን ደው ምስ በለ ድማ ነቲ ታሪኹ ከም ዘለዎ ደጊሞ ማለት ጳውሎስ ዝበሃል የብሉ እንዲሁ ኣስ ኣብ ቅድሚ ኣግሪጳ መፂኻሲ ደው ኢልካስ ንርእስኻ ክጣበቕ ምስ መጽኻስ ድበሃል ብዙሕ ክህሉስ ይኽእል እዩ ምሽ ሓቀይ ጳውሎስ ከነዊሕ እኳ እዩ ተጓዒዙ ኣብ ቅድሚ ኣግሪጳ ደው ክብል ከሎ why does he come back ናብታ ኣብ ምዕራፍ 9 ዝተፈጸመት ፍጻሜ ምክንያቱ ንምንታይ መሲልኩም ናይ ሰብ እቲ ብድሕሪኡ ጎደና ዝኸዶ ዘበለ ጉዕዞ ብሙሉእ ናይ ህይወቱ ኩሉ መሰረት ኣብቲ ኣተኣታትኡ እዩ ማለት ኣብቲ ኣጀማምሩ እዩ ማለት ነዚ መልእኽቲ እዚ ኣብ ልበይ ዝደፍኣኒ ሓቂ ክነግረኩም ዶ ቅዱሳን ኣሕዋተይ ምናልባት ኣይፍለጥኒ ማለት ሓደ ግዜ ምስባኹ ጽቡቕ እዩ ምዝራቡ ጽቡቕ ሱቕ ኢልካ ክትከይድ ትኽእል ኢኻ መንገድኻ ተጓዒዝካ ክትከይድ ትኽእል ኢኻ ከምዚ ዓይነታት ጀማምራ እንድሕር ዘይብልካ ኮይኑ ግና እቲ ህይወትካ ትኸይድ ዳእኻ ደለኻ እምበር ናይ ብሓቂ ናብቲ ዲሬክሽንካ ኣይቀየርካን ጳውሎስኮ በቲ ዝኸዶ ዝነበረ ነገር ኸይድ ነይሩ እንተዝኸውን ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እና ኣሳጎገ እዩ ድኸይድ ነይሩ ኣንጻር እቲ እሱ ክበጽሖ ደልይዎ ዘሎ እዩ ዝኸይድ ነይሩ ደው ስለ ዝበለ ንመንገዱ እንደገና ስለ ዝቐየረ ኮምፕሊትሊ ናይ 180 ዲግሪ ስለ ዝለወጠ ብሙሉእ ናይ ጳውሎስ ናሬሽን ተቐይሩ ማለት ታሪኹ ተቐይሩ ናብርኡ ተቐይሩ ህይወቱ ተቐይሩ መጻኢኡ ሁሉ ተቐይሩ ማለት ንሕና ድማ ኤግዛክትሊ the same thing ማለት ኣብ ህይወትና እንዳኸድና ኸለና በዚኣ ይኸይድ ነይረ ሽዑ ግና ንብለላ ሞመንት እንድሕር ዘየላ ኮይና ደጊምና ክንሓስብ ከድልየና እዩ ማለት እሞ ኣበይ ደኣልካ ዘለኻ እሞ እዩ ትሕቶና ኢሎም መዓንቲ ኣለኹም ለምሳሌ ንህይወትኩም ሎም መዓንቲ ምሳይ ኮይንኩም ክትሓትዋ ድለኹም እዚ እዩ ማለት ምናልባት ክሳዕ መወዳእታ ተዘይፀኒሕኩም ምሳይ ከዓ እዚኣኻ ክነግረኩም ማለት ምናልባት ከዓ እንዳኸድኩም ከይፀኒሕኩም ምናልባት ኣነስ ኣብ ህይወተይ ነጥበ መቐይሮ ረኺበ ንጎይታ ረኺበ እታ መንገደይ ከዓ ተዓርያ ብኣኻ ከይድ ነይረ ሕጂ ግን ሲ ኣብያ ኣለኹ እንደረኣ ትብሉ ኮይንኩም ግና ምናልባት እዚ ዘለኹሞ ጎደና ነቲ ኣጀማምራኹም ፈፂሙ ሪፍሌክት ዘይገብር ተዳ ኮይኑ ንዕኡ ዘይርኢ ተዳ ኮይኑ እንደገና እንታይ ምግባር ከድል ኢሎም መዓንቲ ሪካልኩሌት ምግባር ከድል እዩ ማለት ከምዛ ናይ ጂፒኤስ ማለት ዲቱር ጌርና ከዓ ከይንኸውን ማለት ኣሜን ዶ ክሰምዕ ነዚአን ክልተ ሓሳባት ንምህራሜ ክዛረብ ማለት እዩ ኣምላኽ መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ እግዚአብሔር ይመስገን ኣብ ጳውሎስ እንሪኦ ዘገርም ለውጢ ኢና ንርኢ ጳውሎስ ብዙሕ ተኣምራት ገይሩ ብዙሕ ጽቡቕ ነገር ገይሩ ንዕኡ ኣብ ቅድሚ ኣግሪጳን ኣብ ቅድሚ ካልኦት ሰባትን ደጋጊሙ ክከራኸረሉ ኣይንርኢን ኢና ማለት ጳውሎስ እዛ ኣብ ጎይታ ዝረኸባ ኢንካውንተር ንህይወቱ ዝገበረቶ ለውጢ ናይ ህይወቱ ነጥበ መቐይሮ እያ ማለት ነዚኣ መልህቑ እያ ማለት ኣሜን ዶ ክሰምዕ ምክንያቱ ካበይ ናበይ ወሲዳቶ በሲልኩም ካብ ፈሪሳዊ ናብ ምንታይ ቀይራቶ እዚኣ ናብ ሓዋርያ ማለት እዩ ኣምላኽ መስገን ልቕሉቕ መቃብር ዝበሃለሉ ጎይታ ክሪኦ ከሎሲ ልቕሉቕ መቃብር ኢሉ ዝፀርፎ እዩ ማለት እዩ ሓቂዶ ዝፀርፎ ሲ ከመይ ሓቂዶ ጎይታ ይፃርፍኒ ዳ እንተ ኢልና ኖ እቲ ግቡኦም ስለ ዝኾነ ከምኡ ገይሩ ጎይታ ኣብታ መስመሮም ዘተሓዞም ከምኡ እዩ ነይሩ ጳውሎስ ማለት ነዚኡ ከምዚ ዓይነት ፍጹም ዝተኾነነ መንገዲ
ናብ ኣዝዩ ግሎሪፋይድ ዝኾነ ጉዕዞ በዚኣ መስመር እዚኣ እዩ ተሳጊሩ እግዚአብሔር ይመስገን እንታይ ንምርካብ እንተዳ ኢልና ብዙሕ ዘገርም ነገር እኮ ይኾነን ከዓ ክረክብ ምክንያቱ ጳውሎስ ከምቲ ዝበልኩኹም ናብ ሳክሰስ ገጹ ዝኸይድ ዝነበረ ሰብኣይ ንኣናንያ ክዛረቡ ከሎ ግና ከምዚ ኢልዎ ጎይታ ማለት እዩ ጎይታ ግና ኢሉ ፍቅዲ ምዕራፍ 9:15-16 ዘንብሎ ኣለኹ ጎይታ ግና እዚ ሰብኣይ እዚ ኣብ ቅድሚ ኣህዛብን ኣብ ቅድሚ ነገስታትን ኣብ ቅድሚ ደቂ እስራኤልን ስመይ ክጸውር ንዓይ ሕሩይ ኣቕሓ እሞ ምእንቲ ስመይ ክንደይ ብዙሕ ሓሳረ መከራ ክጸግብ ከም ዝግብኦ ከርእዮ እየ ስለዚ ክዳኣ በሎብለ እዚ ጳውሎስ ካብ መጀመርትኡ ማለት ካብ መጀመርትኡ ታጉዕዞ ክጅምር ከሎ ናበዩ ዝኣቱ ነይሩ ምእንቲ ስም ክርስቶስ እንታይ ከም ዝገብር ሓሳረ መከራ ከም ዝጸግብ ማለት ዳስዋይ መጽሐፍ ቅዱስ ወይ ድማ ናይ መጽሐፍ ቅዱስ መምሃራን ብዛዕባ ጳውሎስ ክዛረቡ ከሎ the suffering apostle ኢሎም ዝጽውዕዎ ማለት ብዙሕ መከራ ዝረኸበ ጳውሎስ ኣወዳድኡ መንገዱ ርኢኹም ኣለኹምሽ ክዛረብ ከሎ ብዛዕባ ርእሱ ኣብቲ በታ ናይ ዳሕረይቲ ዝነበረት ሙጉተይሲ ወላ ሓደ ሰብ ምሳይ ዝቆመ የልቦን ኢሉ ማለት ጳውሎስ ደኸምኡ ኸውን እዩ ኣነ ክሳዕ ዝብል ማለት ጳውሎስ ዶ ገዲፍካዮ ትኸይድኻ مش نباولوس نتزجرم نتن قويتا أكينو السعابة إذا خمسة عينة زجرم فلتأتن عمقتن أي قويتان زلوا مستير كريستوس بوجيروس تردى تزاربو زي تأجب ما أسني أوكا زي وداسي سبات مسؤول عينه ورن تقعزو ألقى بلقى عينه ورن أملا خمس جن نتها من قدتي حري وامالتي جزاء بهري مسكين الله خمسة يسوع كريستوس قويتاي أجوهم بزوح حيزكم ني حتى أرمل أختي خلف لو ما أنتي جزاء بهري مسكين ساز باولوس بزعبه رؤسه غزارب كله معرف ثلاثة فيليبي كم زيب لنا مالتيو كافو ده حدا جميرة كم ببالكم يا الطفيلة بسترف سحواتي بقوي تابه يبالكم إذا ما لسان متعافون عايش إنكي نجر أيكونن نأخذكم جنا نتصنعتكمي كباخلابات تتنقوا كابوكيات عيتي تتنقوا كمقررات تتنقوا نحنا أملاخ بمنفس النجل قلوب بيسوع كريستوس تمكحناون بسجا زين أمن جزرت إنا بسجا قوا ز أمنلو زلوني كنسي نحد خالق بسجا ز أمنلو زلو انتمسلو أنا قدا زبلت ألوني أنا بسامنيت معلتي التجزركو كاب عليت إسرائيل كم نجد بنيام إبراوي كاب إبراوين بحجي فريساوي بقناعات سجاج محبر بتصدقي حجون منقب زي بالله إيه إذن أي ربح حزنا برجنا سلا كريستوس إلى كموتعة قصركو أينمو بأمنت بكريستوس بأمنت كاب أملاخ زركب تصدقنبر تبحجي زي ما تصدقي حذا أيكون كن ناب كريستوس سوري نكريستوس سوري أيان مو بأمنت كريستوس بأمنت بحجي زمت صدقي حذا أيكون كن نكريستوس منتي كربح بقون كركب بحقي سلا تبلوت فلتات كريستوس يسوع قويتاي إلى سريو إذخلو التوتعكو كله كموتعة أقطرو كم جحاف أقطرو الله أملاهم سليو إذخلو عن توي زجلت كلكم أنتي جورا له كم جحاف كم وطعة أطر له أنتي نمركب أنتي نمحازيو أنت رأينا نكريستوس أنتي من تخبر من تخربح بإنجليزنا that I may gain Christ مال نكريستوس كحق صو زي كولسي نكريستوس تخجورو من أنتي كربحو ناتي كجورو كوننو نكريستوس كفلتو أنا خامس أنت تخون كواحد يوز بزلو مال تاي مالتي نكريستوس مربحك من بال من تخير دانا بون كركب يلوندي شعود حريو ستايل مسيلكم نتبلوت فلتات كريستوس كا يسوع قويتانا إلى ابن مال the excellency of the knowledge of Christ أتنا كريستوس فلتات بلوت النت مال نكريستوس مفلات سي اتزبلت مبصحيو يزو زلو مال نباولوس تردو نجر تحليو أزي يوم مالتي أملاهم آمين دو اللهم سلام it means nothing بقى نباولوس نقول نجارو زحدقو حدا نجار ترحي مال سوا كريستوس يوم مالتي أملاهم نكريستوس سلز رأيه نكريستوس سلز تجلت قالوا نكريستوس كعفيت نفيت سلز تجوانفه مسوها سلز ترخبه نعوس سلز رخبون كريستوس كعسلز رخبون سي
this is enough ኢሉ አምላኽ መስገን አሜን ዶክሰም ድሕሪ 30 ዓመት አገልግሎቱ እዩ ጳውሎስ እንደገና ከምዚ ዝብል ዘሎ ማለት እሱ ንባዕሉ ዘገርም ኣብ ፊልጵ ክጽሓፍ ከሎ ጳውሎስ ድሮ 30 ገደን ዓመት አገልግሉሉ ድሕሪ ተመሪሱ ሓስብ ከሎሲ ኣነ ነዚ ሁሉ ከም ጓሓፍ ቆጥረሉ ኣብ መንጎስ ተጣይሰ ኣይፈልጥኒ ኣብ መንጎሲ ምናልባት ኮንዶኾን እቲ ኣስገ ሒዝያኖ ይረዶ ተዝኸውን ዝብላ የብለይ ነዚ ሁሉ ከም ወጻዓ ቆጥረለኹ ከም ጓሓፍ ቆጥረለኹ why because of the excellency of the knowledge of Christ ማለት ኣምላኽ መስ እቲ ኣብ ክርስቶስ ዘሎ ፍልጠትሲ እቲ the most excellent ብሉጥ ፍልጠት ስለ ዝኾነ እዩ ማለት that's why ኮይ ጳውሎስ ብዘይካ እቲ ተሰቕለ ክርስቶስ ካል ከም ዘይፈልጥ እንታይ ገበርኩ መደብኩ ዝብል ማለት ንጳውሎስ ዘገድሶ ክርስቶስ ክረክብ እዩ ፐርሱ ገይሩ ማለት እዩ ኣምላኽ መስ አሜን ዶክሰም ጎይታ ኢየሱስ ጎይታ ስለዚህ ኣብ መስርሕ ለውጡ ጳውሎስ ዝተኻየዳ ክልተ ነገራት ኣለዋ ማለት እዘን ተዛሪበ ሓጻርያ መልእኽተ ኢለኩም ኣለኹ ሁዴ ጳውሎስ ምስ ጎይታ ተራኺቡ ሓቂ ምስ ጎይታ ተራኺቡ ብጸዳል ምዳር ተራኺቡ ጸላ ብርሃን ተራኺቡ ጎይታ ድምጹ ኣስሚዕዎ ፍሉይ ተኣምራታዊ ምርኻብ እዩ ሓቂ ነው ፍሉይ ተኣምራታዊ ምርኻብ እዚ ከምዛ ዓይነት ፍሉይ ተኣምራታዊ ምርካብ ንጳውሎስ እንታይ ስለ ዝኾነ እዩ ከምኡ ኣድልዎ ሐዋርያ ስለ ዝኾነ እዩ ሓቂ ነው that's why ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣይራእኽዎ እንዴ ኢሉ ክዛረብ ዘድፈሮኮ ጎይታ ስለ ዝተራእዮ ጎይታ ስለ ዝተዛረቦ ጎይታ ከዓ ሐዋርያው ኾን ስለ ዝደለዮ ብጸዳል ብርሃን ተራኺቦ ምናልባት ከምዚ ናይ ጳውሎስ ዓይነቱ ብጸዳል ብርሃን ፊት ንፊት ጎይታ ኣይራኸበና ንኾን ግን ሓደ ነገር ግን ኣለና ኮመን ምስ ጳውሎስ ማለት ሱኻ እንታይ መስይኩም ምስ ጎይታ ብርሃን ግን ተራኺብና ኢና አሜን ዶክሰም ንጎይታ ኢየሱስ ምስ ረኸቦ እንታይ ኢልዎ መስይልኩም ጎይታይ ንስኻ መን ኢኻ ኢልዎ ጎይታይ ንስኻ መን ኢኻ ጎይታኻ እንታይ ኢልዎ ኣነ እቲ ንስኻ እትሰጎኒ ዘለኻ ኢየሱስ ኣነ ኢየሱስ ዶ ኣይማእኸለን ነይሩ ምሾ ኣነ ኢየሱስስ ማእኸለ ዶ ንምንታይ ኣነ እትሰጎኒ ዘለኻ ኣልይዎ መስይልኩም ኩሉ ግዜ እዚ ኸዩ ናይ መብዛሕትኡ ኣብ ዘመን ዘሎ ናይ ወንጌል ስብከትና ጸገም ኢለ ዝሓስብ ማለት ሓደ ሰብ ክመጽእ እንከሎሲ ኣብ መንገዲ ክመጽእ ከሎ ወንጌል ካብቲ ዘለዎ ነገር ንምምሕያሽ ኣይኮነን ዝመጽእ ወንጌል ካብቲ ዝኸዶ ዘለካ መንገዲ ዝበለጸ ንኾነልካ ኣይኮነን ዝመጽእ ወንጌል ነቲ ዘለካ ክሕድገካ እዩ ዝመጽእ አሜን ዶ ሰምዕ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ፊት ንፊት ምስኡ ክጋፈጥ እንከሎ ንስኻ እትሰጎ ዘለካ ምባል ዘልዮ ምእንቲ ፐቲተን ማሲ ንስሕ ናይ ንስሓ ልቢ ምእንቲ ክህልዎ ክምለስ እዩ ማለት ጽቡቕ ኣለኻ እኳ ኣይኮነን ኢሎ everything that you doing is wrong ኢሎ ማለት ናም ንስሓ እዩ ኣምፂኦ ዲቫስቴት ገይሮ ኣውዲቕዎ እዩ ሰባቢርዎ እዩ ማለት እዩ እዚ ናብ ደማስቆ ከአስር ክቀትል ብደብዳቤ ሒዙ ከም ሄሮ ዝኣቱ ዝነበረ ሰብኣይ ዓይንቱ ስለስተወቕዓ ብኢዱ ሒዞም እንታይ ገበሮ እዩ ዝብለና ትዎ ይብለና ሓቂና ናፍታ ከተማ ኢማጂን ማለት እዩ ጳውሎስ being humiliated like that እግዚአብሔር ንጳውሎስ ሂሚሌት እዩ ገይርዎ ማለት ንምንታይ ሂሚሌት ገይርዎ መስልኩም አምላኽ ንሰብ ሂሚሌት ምግባር ዝደሊ ዘይኮነስ አምላኽ መጀመሪያ እትናትካ ጽድቅካ ሁሉ ኣብ ኢድካ ሒዝካ ዝመጽኻ ሁሉ ከተርግፎ እዩ ዝደሊካ ኣብ ርእሲኡ ኣይኮነን ዝውስኽ አሜን ዶ ሰምዕ አሜን ዶ አሜን አምላኽ መስኪን ወይ ድማ ነቲ ዝነበረካ ክጸብቀልካ ኣይኮነን ዝመጽእ ከም ሓድሽ እዩ ክሰርሐና ዝመጽእ አምላኽ መስኪን ምክንያቱ ካብ ጸልማት ናብ ምንታይ ኢና ንሳገር መስልኩም ናብ ዘገርም ብርሃን ኮይና ክንሳገር ንመጽእ ማለት ካብ ስልጣን እቲ ምግዛት ሰይጣን ዝነበርና ናብ መንግስት ፍቁር ወዱ ክንሳገር ኮይና ንመጽእ እቲ ለውጢ ከምዚ ዓይነት ለውጢ እዩ ንሕቆን ከብድን ለውጢ እዩ ሓቂሮ ፈጺሙ ዘይራኸብ አንጻር እዩ ዝኸውን ማለት ስለዚ እግዚአብሔር ንጎይታ ንጳውሎስ ክራኸቦ ከሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ በቲ ዝኸዶ ዘሎ ናይ ጊጋ ጎደና ብኡ ክረትዖ ነይርዎ ማለት ንዓና ከምዚ ዓይነት ነገር ነው ኣለና ክራኸበና ከሎ አምላኽ ብኸመይ ድዩ ዝራኸበና تمنفس مس متنا عالم بمنتهى إزرتع بزعمتها إزرتع بزعم حتى إزرتع منفس قدس مجمري أنا عالم كم تخلو تقدمها يزجورون نجار مرتعي معي that's why كوي لوت إيه كم سلز دلي that you are in wrong يوز نجار كامل لمن تأخذ مزبزلو خمسة من أنت تكدو معي أبي هو تناسي
ዝተቀየረ መንገዲ ኣለና ዶ ንምባሌ ማለት ብጸጸት ዝሓደግናዮ ነገር ሲ ኣለዎ ዶ ኣታኣታት ዋና እንታይ ይባዩ ዝመስል ንምባሌ ማለት ምክንያቱ ንጳውሎስ ዳ ብጸዳል ብርሃን ይርከቦ እምበር ንዓና ግና እቲ ብርሃን ዝኾነ ወዱ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልብና እንታይ ገይሮ ኣብሪሁልና ብርሃን ናባና መጽዩ ኣምላኽ መስከ መጽሓፍ ቅዱስ እንታይ ዝብለና ብርሃን ናብ ዓለም እንታይ ገበረ መጸ ብርሃን ናብ ኩሉ ሰብ በሪሁ እግዚአብሔር በቃሉ ገይሩ በመንፈሱ ገይሩ ብርሃኑ ኣብሪሁልና ደቅ ሰባት ግና ይዝብለና መጽሐፍ ቅዱስ ግብሮም ክፉእ ስለዝኾነስ ካብ ብርሃን ታሐረዩ ጸልማት ሐረዩ ንጳውሎስ ዛምርጫ እዚኣ እኮ ኣብ ኢዱ እኮ እያ ነይራ ጳውሎስ ኮ ናብተን ቀዳሞት መንገዱ ክምለስ ይኽእል ነይሩ እምቢ እኮ ክብል ይኽእል ነይሩ ትደረት ትብርታዓይ ናይ ትብርሃን ዳ ብርቱዕ ዋላ እንተኾነ ፈጺሙ እምቢ ዘይብል ምግላጽ ናይ ጎይታ ዳ እኮ እንተኾነ እምቢ ናይ ምባል ሓላፍነት ግን ስልጣን ነይርዎ እዩ ማለት ግን ሕራይ ኢሉ ማለት እቲ ብርሃን ግን እንታይ ኣብሪሂሉ መሲልኩም ኣበስኡ እዩ ኣርእዎ ሓጢያቱ እዩ ኣርእዎ ጎደነኡ እዩ ኣርእዎ ማለት እዩ ኣምላኽ ምስኪን ከዛ ኣሕዋተይ ሎማ ዓንቲ እንታይ ክብል ስለ ዘለኹ እየ መሲልኩም መንገዲ ናሲ ዝተቐየረ ድዩ ኣለዎ ድዩ መዓልቲ ኣለዋ ድያ ማሲ ወይ ህሞት ክኾን ይኽእል እዩ ወይ ኩነታት ክኾን ይኽእል እዩ ድሕሪት ምን ሲልናሲ ኣብዚኣ ሞመንት እዚኣሲ ኣነስ ናይ ብሓቂ ረኺበ ንብለላ ሞመንት ኣላ ዶ ሕውስ ኢልና ዲና ንኸይድ ደለና ወይስ ናይ ብሓቂ ንጎይታ ረኺብና ኢና I'm sorry እዚኣ ቤዚክ ናይ ክርስትና ከይትኸውን ኢለ ብታሓን ተኾነት ከዓ ፀገም ኢልና ሓሊፍኩም ተኾንኩም ፀገም ይብልኩም ንግባይ I have to ask ምጆ I have to ask ዘመኑ ክፉእ ስለ ዝኾነ ማለት ጥዑይ ኢልካዮ ኮፍ ኢልካ ምስኡ እንዳ ተዛረብካ ፀኒሕካሲ ናይ ምድሓን ዘርኢ ዘይትርእየሉ ሰብ ስለ ዝበዝሐ እዩ ማለት እዞም ዘመን ዶንበርከ ድሒን እዩ ክሳዕ ትብል ማለት ትጠራጠሮ ሰብ መዚሑ እዚ ናብቲ ምእታው ክንከይድ ማለት ኣለኹም ሎምሳይ ኣብ ተኣታት ዋና ቼክ ምግባር ከድልየና እዩ ማለት ጽቡቕ ዲኻ ጌርካ ኣቲኻ ወይስ ተሓዊስካ ኢኻ ተጸምቢርካ ዲኻ እንዳኸድካ ከለኻ ስኢልካ ትኸይድ ደለኻ ወይስ did you make a choice did you make a decision ሓደ መዓልትስ ነዚ ጎይታ እዚ ረኺበ ኣነ መንገደይ ጸልማት ይነሩ ካብ ጸልማት ናብ ብርሃን ከይደ ክትብልሲ ትኽእል ዶ ኣሎ ዲኹም ዓይነት ሞመንት ኣብ ህይወትካ ማለት እዩ ትሕቶ ማለት ኣለና ዶ በሓደ ከምኡ ክህሉ ናይ ግድነት እዩ ከምኡ እንተሃልዩ ጥራሕ እዩ ጉዕዞኻ ጽቡቕ ዝኸውን ብድሕሪኡ ዘይጣዓስ ዘይጠራጠር 30 ዓመት ከምኡ እንዳበልካ ትኸይድ ማለት እዩ ከም ጳውሎስ ኣምላኽ መስክ እንዳሰደዱኻ እንዳሃረሙኻ ኩሉ ኮይ ጳውሎስ ኮ ውፅእ ከይበለ ኮይም ክቆትልዎ ደለዩ ኮ ዘምፅእ ሓቂ ነው ኣብ ደማስቆ መጥሲ ከይዱ ኣብቲ መቅደስ ክዛረብ ምስ ጀመረ ቁሩ ከማን ኣይፈርሑን benefit of doubt ከማን ሃይቦን አንተ እዚ ኣምሳሉ ኸይኸውን ምናልባት ናይ ስላይ ኣኺ ከውን ናይዞም ኣይሁድ ገለ ከማን ኣይበሉን ማለት they want to kill him ኢየሩሳሌም ተኸደቀትልዎ ደልዩ فقولوا تخدد دحري أقوى ما he was willing to die تبعوا يزارب نيرو ما اتهم نعبا أصدرنا لهم تصوعوا نسهم بعلهم كصاددوا جميرهم ما he was never shaken ما أملاخ آمين دو أملاخ استمسكنه تزي برهان ناب عالم مت لك سبات جنا قبرهم كفو يومو كبرهانسي انتي فتو ጸልማት فتو كفو زغبر زبله ها برهان يتصلي يومو اتغبرو انت خيزلف نا برهان ايمصن بلن مرت برهانسي نا عالم تاغيرلو مصيلو اب لب سباتكا ابريهلو نلبنا كل غزي يبرهلو لوم كودا بزقالو بتبعي يزاربالو املاح مسكن اذا قالوا اندا تزارب كله እግዚአብሔር بقالو غيرو اب لبكم ازي برهانسي يبرهو الله املاح امين دو سم ስለዚህ ሎሚ ነታ አውሽጥና ዘሎ ብርሃን ከብርህ ኮሎ እንታይ ይዘብርህ መስልኩም መንገድ ኻ እዩ ዘርኤካ ማለት ጎደና ኻ እዩ ዘርኤካ ማለት አካይዳ ኻ እዩ ዘርኤካ ማለት you have to change ክትቀየር ፈቃደኛ ክትከውን ኣለካ ማለት ደቅ ሰባት ግና ግብሮም ክፉእ ስለዝኾነ ካብ ብርሃን ጸልማት ሓሪ ናፍቲ ዝነበረካ ጎደና እንዳተመለስካ ኣይክየድን እዩ ማለት أو كتصنح أنت لأخوينك أتمنى فلوت يومات يلا خان أملاك كو برهان زبرها الكازلو من تخت من لس إليو من تدقنا ريستور كجبر نفس خاص لزدليو
ውልዱ ክትከውን ስለዝደለየካ እዩ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጳውሎስ እዚ ጥራይ ኣይኮነን ገይሩ ማለት እዩ ደስ ትብለኒ ድሕሪኣ ዘላ ተዛሪበ ናብ መወዳእታ ገጸ ይኸይድ ጳውሎስ ምስተንስአ ጎይታ ምስተራኸቦ መጀመርታ ነስተራኸቦ ጎይታ መንነቱ ምስተረደ ንርእሱ ኣብ ትሕቲ ተገልጸሉ ጎይታ ከግዝእ ከሎ እንታይ ኢሉ ጀሚሩ ጎይታይ ኢልዎ ማለት ጎይታይ ኢልዎ እዚ ቃል እዚ ወሳኒ ቃል እዩ ማለት ባይዘወይ ክነግረኩም ኣሕዋት ኣብ ግብረ ሐዋርያት ከነንብብ ኮለና እዚ ቃል እዚ ደጋጊምና ኢና ንረኽቦ ሓቂ ዶ ጎይታ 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 ኢና ንብል ሓቂ ንጎይታ መፀውዒ ወይ ሽምቀሹ ይኮነን ጎይታ ኣለኹም ንምሳይ ምእንቲ ክርዳእኩም ኢለ ማለት ስኢሉ ጎይታ ጎይታ ገለ ትብሎ ከምዚ ካልእ መፀውዒ ሽም መተካእታ ኣይኮነን ማለት ጎይታ ትብሎ እኮ ንሱ እንታይ ስለ ዝኾነ ገዛእ ኩሉ ስለ ዝኾነ ልዕሊ ኩሉ ስለ ዝኾንካ ክንብል ፀኒሕና ምሽ ልዕሊ ኩሉ ማለት እዩ ጎይታ ማለት ነቲ ሓደ ኺድ ትብሎ ይኸይድ ንዓ ትብሎ ይመፅእ ደረቱ ክስገር ዘይክእል ብዘይክኡ ካልእ ዘውፍር ዘእቱ ዘየለ ማለት እኳ እዩ ጎይታ ማለት እዚ ግን ጎይታ እዩ ጳውሎስ ግን እንታይ ኢልዎ ጎይታይ ኢልዎ ማለት እዚኣ ኔክስት ሌቨል እያ ማለት እዩ ኣምላኽ መስገን ክንድሕን ከለና ምናልባት ናብ ምድሓን እዩ ዝምለስ ዘለኹ ሎማዓንቲ ተሓዝለይ ማለት ናብ ምድሓን ክንመፅእ ከለና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ትቕበሎ ዶ እዎ ቅበሎ እንታይ ክኾነካ ተቐቢልካዮ እንታይ ክገብረልካ ተቐቢልካዮ I'm sorry ሓተኩም I have to ask ኢለኩም I have to ask ጎይታይ ክትብሎ ዲኻ ተቐቢልካዮ ጎይታኻ ክኸውን ማለት ናይ ህይወትካ ገዛኢ ክኸውን ናይ ህይወትካ መላኺ ክኸውን ንህይወትካ ከእትዋ ከውፃእ ከውፍረካ ማለት ድላዩ ክገብረካ ማለት ደጊም እቶም ብህይወት ዘለው ይብለና መጽሐፍ ቅዱስ ምዕራፍ 15 ፍቅዲ 5 ቀዳማይ ቆሮንቶስ ነቲ ምእንትኦም ዝሞተን ዝተንስአን እምበር ንርእሶም ኢሎም ምእንቲ ከይነብሩ እሱ ኣክንዲ ኩላቶም ሞተ ጎይታ ናይ ህይወትና ማለት ኣስዋይ ጳውሎስ ንጎይታ ምስተረድኦ መንነቱ ምስተረድኦ እዚ ኩሉ ዘመን ዘንበቦ ዘጽንዖ ብሉይ ኪዳን ዝተመራመሮሲ it came to a culmination ማለት ናብ ናይ መወዳእታ culmination መጥ ንጳውሎስ ሓንቲ ኣኮታ ኣኽሎ ጳውሎስ ሓቂሮ ንጎይታ ጽቡቕ ገይሩ ፈልጦ ጎይታ ይባርኮ ብርሃን ሓውና ኢየሱስ ክርስቶስ ኣብ መዝሙር ዳዊት ኢሉ ምሽ መጽሓፍ ጽሒፍልና ኣሎ ዳዊት ጳውሎስ ኦሬዲ ሪእዎ ኣሎ ነዚ ተመራሚሩሉ በጽሒዎ ኢየሱስ ክርስቶስ ሪእዎ ኣሎ እትሽግሩ እቲ ዝሞተ ኣብ ዕንጨይቲ ዝተሰቕለ ክርስቶስ ንሱ ኣይኮነን ኢሉ ዝኣምን ነይሩ ዳ እምበር ክርስቶስ ከም ዝመጽእ ሞ ፈልጥ እዚ ክርስቶስ እዚ ንሱ ምዃኑ ምስ ፈለጠ he submitted ማለት ኣምላኽ ኣሜን ነው submitted ጎይታይ ኢሎ ማለት ስኻት ኮይንካ እቲ መሲሕ እቲ ክመጽእ ንዘመናት ዝጽብዮ እቲ ኣነ ኩሉ ግዜ ቁልሕ ዝብሎ ንስኻ እንተ ደኣ ኮይንካ ጎይታይ እብለካ ኣለኹ ኢሉ ማለት ኣምላኽ he submitted himself ቅዱሳን ኣሕዋተይ complete transformation ዝመጽእ ኣብ ህይወት ሓደ ሰብ ፍጹም ናይ ነጥብ መቐይሮ ዝመጽእ ንክርስቶስ ኢየሱስ ከም ጎይታኻ ጌርካ ምስተቀበልካ እዩ ማለት ኣለና ዶ ሓደ ናይ ሎም ዘመን ወንጌል ሞ እንታይ ኣተኸሙ ዶ ይኾንና ተቐቢልና እንታይ ትብለና ደለኻ ከይትብሉኒ ማለት ናይ ሎም ዘመን ወንጌል ንክርስቶስ ከም እንታይ እዩ ገይሩ ዘርኤና መሲልኩም ኣነ ጽቡቕ ጌራ መግለጽ ደድሕር እዚኣ ካልእ ኣይብለይን ማለት እዚኣ ክትጥቀመላ ቨንዲንግ ማሽን እዩ ክርስቶስ ማለት ቨንዲንግ ማሽን ትፈልጡ ኣለኹም ቨንዲንግ ማሽን እዛ ማዓት ኮካን ስተይን ስፕራይትን ገለ ዘለዋ ቨንዲንግ ማሽን እያ ትበሃል ኢንኬዝ ዩ ዶንት ኖ ኣብ እንታይ ክትገብር ትኸይድ ጨርባሕ ተብለላ 10 ሳንቲም ቅርሺ ሽዑ እንታይ ትበካ ኮካ ተውፃልካ ገለ ተውፃልካ ሽዑ እንታይ ክትገብራ ሕቑኻ ሂብካት you don't care about it ንዓና ከምዚ ገይሮም የሚሂሮምና እዞም ናይ ሎም ዘመን መማህራን ቨንዲንግ ማሽን ኮይኑ ጎይታ ማለት ንመጽእ ከለና ደለናዮ ነምጽእ ሻፈር ቫንቲና ማለት እሳት ብሳት ንገብራ ማለት ነሙቃ በቃ ውሽጥኻ ምስተሓጎሰ ምሰራኻ ኩሉ ደስ እንበለትካ ግልብጥ ኢልካ ትኸይድ ማለት ጎይታ ከምኡ ኣይኮነን ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከመይ ጌርካ ኢኻ ተቐቢልካ እዩ ትሕቶ በኣፍካ ብልብኻ
يسوس قويتا مخانون تدا أنت جيركا قويتا مخانون تدا أمينكا فتعر كل مخانون تدا أمينكا نات كان هيوت كان نجوس مخانون تدا أمينكا دلايو عب هيوت كا خجبر بعسلطان مخانون تدا أمينكا إيو مالتي علينا هذا بحال that's why باولوس قويتاي إلو مال قويتاي هذا حري أزل قال يا أمبار ناي بحق خمو مالتهم خانو اتقلت أنا مال قويتاي أنتاي تجبر تدلين الخام is this not submission كابزن العالم مو submission أنتاي اللو مالتي أملاهم أنتاي تجبر تدليني الله باولوس completely تغيروا مالتي أملاهم he's so Christ إذي أنا زمان بوقت ما سكنسي إذا كلهم ببوت أنا أحكو كريستوس إذن ترى أخوين اتتسقل خريستوس اتزنببكو خريستوس ترى أخوين اتستسق خريستوس اتي أقدم خمتيوس تبهللو إنسون ترى أخوينو هيوتي يهب نعوها أجزاء حرايبل ددلين خا أجبر حج خا يحط تنبر كال عيبل نيمات جبر اللي عيبلو ترى عبلو أنتاي كجبر تدليني الله هاي مالتي أملاخ مسكين آمين دو أنتاي كجبر تدليني سلازي لو ما عندك زي أبهير مسكين مصحف قدسنا أنت دا ترديونا كم زي زمهرنا basic Christianity لو ما عندها هراي basic Christianity رومي با ماتيوس 20 شومنتن فقد عسرة كلنا نفلتوا 10 ساعات كيلو ها شعو نبزول له حساب اسم أبون ودي منفس قدس إن أطمقكم ها زعززكم زبلوا كله خجبروها إن ما هاركم دك مزامورتي basic Christianity إتاب الحري أزلا بقويتا بيسوس كريستوس بشم أبون ودم منفس قدس مستتماكا تبدي حريو زلون تاي مسيركم أبتت أنقع خاتون ما نقويتا زستقبله زدحنا زتلوت أسب أنت عايز خون مسيركم أبتت أنقع كوينو زتصبه أنت هجبر مسيركم أتقويتا تستقبل كايو قويتا أتنا هيوتي نقص كوني الكحراي زبل كايو زعزز كخم زبله نبعلو تقال ترجمالو مأزاز زبل قال سلازلو ما زعززكم زبلوا كله خجبروا إن مهاركم دك أمزامرتي يجبروا ناتي سعبتي جبروهم مالتي أملاهم do we do that إذن لو ما عند حتونا مالتي لو ما عندنا مدحان كم تأكم سلز دلوخ يكونكم نتزدحانكم ومدحان كنا تحدث فوق سلز دلوخهم أولوس دقاقيمون أبز ما عالتز زمت أو مخنيات إذا ما عالتز نعو خبر سلز خانة أمين دو أولوس خالق متزاربة دحريو كوب زحنا جر كوجري أولوس هابكن ما أقرب أقر ما تخلصي أنا كوسال ساي سماي ذرعه سباي كوي تكاتب لله خام مبالو يغلل ويس أبدا من قدينا ماسك أو قوي تاريخي بني مبالغ أرسال ساي سماي مخلاتنا تنبت حمو أم تخالنا ناس ما عاد أرمبا مقبرنا نيرنا he never mentioned it بزعبا سال ساي سماي كوي تزارب أولوس كو بجزء إيدكو بزجرم تأمراتات كوي غير أولوس كو موتا تنسيو متسيو أكان انتوت يوم أرادتهم متالل سر عينهم قاعد ميتومي ماتي الله خلهم سا نسخة حمق منفس كم ذلك هسك تعوري هذا بالكوي كم وخاكوز قبريل جاك بيتروس نهانا نمشي نهانا سبيران زود أمة it's a unique grace كال level كوي we never see it دقاقي مو بزعم هذا خزارم أمون تايدا وهرحن كبلا يزيا أي تبلا طارات عند خبلا يزيا أملاخ مسكين أنت إذا لهم مود أوريدهم أفقدوا تلفزيون استجبرن زي تجبرن أنا بيروم زريهم زعل أنا ريهم سيدهم كيمال دحر تريهم كوينكم مال أي تريهم مال قويتها بارك قويتها بارك praise God سلذي we have to really remember أملاخ مسكين he would have done it كم بلنيرو لا عقيب كايكون أنا الله خلهم ساي لا عقيب كايكون there was tangible grace እግዚአብሔር ዝገበሮ ዘገርም ተአምራት ኮነ ይርኳል እትዘገርም ግና እዚኡ እታ አመንገዲ ደማስቆስ ተፈጸመ ሐቂ ንሱ ይተሐቂ ይዝብል ዘሎ ማለት ጳውሎስ ናይ ዘገድ ሰንሱ አነ በክርስቶስ ዝተረኸብኩ ንዑ ምን ትኽረኽቦ ኢለኻኒ ዝኸይድ ዘለኹ ነቲ excellent knowledge of Christ that is what matters to me ይዝብል ዘሎ አምላኽ መስገን አሜን ዶ አሜን አምላኽ መስገን ስለዚህ ሎሚ ቅዱሳን ሐዋቴ the knowledge of Christ እትስ ተገለጸልና ክርስቶስ እትዝረኸብና ክርስቶስ እትቡስ ተረኸብና ክርስቶስ እሱ ይዘገድስ ማለት he is enough አሜን አሜን ዶክ ሰምዕ
he is enough حارق زي خمسة رخبكم كمان أتصليوا حق زروا نقولكم الله it's easy قالوا خلوا قليل يا أخواتي بزي كل عقب يزدلي ما أتعمل خمس كريستوس ما أخلك هتجريتوا نخريستوس رخيب كايو بوها ترخيب كا عندها اللخاسي بزعباتي أنزخاسي بزعباتي كارق ماله خول ما بزعت رفرف خول ما الله خلوا مسا عربة جاكم that's important this is more important أعمل خمس are we changed تغيرنا له تلوثنا له عندنا رخيبنا يلو نزل عالم كنتاتنا تغيروا له يو أملاخ استمسكني آمين دو يسوع كريستوس قويتاي بار نيمود أتام باولوس كم زيلو تزاري ولا معرف شو دش تقلاتي 10 تحمشة بكريستوس يسوع اتحدش فترة دايمبر جزرت كونه ويز زي جزرت حدا جزع يقولون مو بتمسكال قويتانا يسوع كريستوس عالم بقون عاي اتسقلت ها أنا ون عالم اتسقل كون تزي كونه تمكحتي زبلة كاباي يرحى انبار ما فس قدوس نباولوس لويتوي آمين ده سمع نباولوس لويتوي upside down كيروي نبيتروس كيروه خنبل كلنا نبيتروس كم جفاف عسى نبيهم تيوي لنا إن نزارب نتتي تمهرج ولا حنت خزارب زي كن تزاربهم ذا سمع زي نبرة منفس كدوس أوس لزوره دقن أبكر مزوم لك أونتن عبيتن كهناتن زجرم نجر تزاربو إلنا بقدامي تجرمنا هنا حكيرو أزي سرح منفس كدوس آمين ده كمو حاصل زخن منفس كدوس كنون دي other round الله ماتي الله هم نمسك أبكر ملك أونتي تزاربو ذا سمع درو موجس زرخبة كأن بايتا يورديو منفس قدوس ماتي آمين دوخ سمع he will change you all the way around ماتي بتتنير كا بتوسدكا بتتنير كا بتوسدكا زغدسو نسو اسها مسو مخانو كايو زغدسو املاح مسكن مسو تخوينكا كله قليل بدحريو املاح مسكن تاي مخالو كله قليل املاح مسكن حم متنسا نعو اشغيرو ايفلطن كبيد كوينو ايفلطن مالتي املاح مسكن آمين دوخ سمع يسوع كريستوس قويتاي خاب زلنا حف كنبلينا نصلينا እግዚአብሔር ይመስገን እስኪ ጎይታ ይባርክ ሎሚ እስኪ እንደገና ርእስና ክንሐስብ እንደገና ርእስና ክንምርምር ስለዘለሆ እግዚአብሔር ይመስገን አነስተለውጠዶ መንፈሱ ተንኪፍንዶ ውሽጠይ ተሐዲሱዶ ካልእሰብ ኮይነዶ ሃሌሉያ እቲ በጎይታ ስተተንከፈሰብ ቅዱሳን አሕዋተይ እስኪ ጸሎት መንፈስ ኮይና አምላኽ መስገን እቲ በጎይታ ዝተተንከፈሰብ ንኃጢአት ሞይቱ ብጽድቂ ብህይወት ይነብር ንሓቂ ዘይፈልጥ ዝነበረ ጸልማት ዝነበረ ብክርስቶስ ብርሃን እዩ ዝረክብ ናይ እግዚአብሔር የላውነት ፈጺሙ ሰንስ ክገብር ክፍለጦ ዘይክእል ዝነበረ ሰብ ሕያውነት አምላኽ ኣብ ዘለዎ ጥዑም ባይታ ይነብር ታብ ጸልማት ዝነበረ ህዝቢ ዓብዩ ብርሃን ይርኢ ነፍሱ ኣብ ኃጢአት ቀጻሊ ተዘፊቁ ዝነበረ ሎሚ ግን ኃጢአት ይፍንፍኖ እምቢ ይብሎ ሃሌሉያ ቀደም እትሕቶና ህይወት ኳንታይ ማለት ምዃኑ ዘይርድኦ ዝነበረ አውሽጡ ዕረፍቲ የለን ንምንታይ ዕረፍቲ ከም ዘለዎ ግን አይፈልጥን እዩ ትሕቶውን አይርድኦን እዩ كحتت زحتت كمان يبلون حجنا كله مرسلو نا كله مرسيرك بأملاخ مسكن هاليلويا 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 أنا آخذ فلت كلها معلتي بارخ اللخو النابلكو تخون برختي أملاخه كتبها
سلا زي حافركام سمكا يخبر كتبها سلا زي حافركام سمكا يخبر هاليلويا هاليلويا عنين آخام زفلت كلها معلتي بارخ اللخو النابلكو تخون برختي تخون برختي هاليلويا آخام زفلت كلها معلتي بارخ اللخو النابلكو تخون برختي تخون برختي أملاخي هاليلويا كتبها سلا زي حفركا واملاخي هاليلويا هاليلويا سلا زي حافركا እንደገና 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 አኔን ዓኻም ዝፈልጥ ኩላም መዓልቲ እባርኻለኹ እናበልኩ ትኹን ብርኽቲ ትኹን ብርኽቲ አኔን ዓኻም አኔን ዓኻም ዝፈልጥ ኩላም መዓልቲ ሃሌሉያ እባርኻለኹ እናበልኩ ትኹን ብርኽቲ ትኹን አምላኸይ ክትበሃል አምላኸይ ክትበሃል ስለ ዘይሓፈርካ ስምካይ ሃሌሉያ እስከዚህ መዝሙር እስከ هدينا خنزمرو إنا كناس كمجمريا لو ما عندي እግዚአብሔር ይመስገን لو ما عندي ልብኹም እስከ ሕሰቡ እግዚአብሔር ይመስገን እትዘገርም እዚሁ ሃሌሉያ ንጎይታ ኢየሱስ ምርካብናዩ ዘገርም ዘገርም ሃሌሉያ ዘገርም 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 ሃሌሉያ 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 እግረማለኹ ባኻ እግረማለኹ ስለዝረኸብኩኻ ናይ ፍልጠት ኩሉ ምንጪ ናይ ሰላም ኩሉ ምንጪ ናይ ምንባር ኩሉ ትርጉም ኢየሱስ ንዓኻ ስለዝረኸብኩኻ ሃሌሉያ እንታይ ሞ ኸሲረ እንታይ ሞ ሓዲገ እንታይ ሞ ትብድሕሪ ዝገደፍክዎ ኩሉ ከንቱ እዩ ኩሉ ጎሓፍ እዩ ሃሌሉያ ሃሌሉያ ኣነ ንዓኻ ወሲና ኣይተቐበልኩኻን ንጎይታ እዚ ሎማ ዓንቲ ዝበልካዮ እዚ ሎማ ዓንቲ ተዛረብካዮ ኣይተረዳእንን ኣነ ከምኡ ገይረ ንጎይታ ኣይወሰንክዎን ከምኡ ገይረ ኣይጨከንኩን ኣይተቐበልክዎን ኣብ ህይወተይ ለውጢ ኣይተሰማዓንን ጨኪነ ኣይሰዓብክዎን ትብሉ ተደኣ ኣለኹም ኣምላኽ መስገን እዳዝን ማተር ክንደይ ግዜ ገይርኩም ኣብ ቤተ ኣምላኽ ሎሚ እግዚአብሔር ይመስገን ኣዳውኩም ኣልዒልኩም ጸልዩ እግዚአብሔር ይመስገን ኣነ ሎሚ ንስኻ ንጳውሎስ ተጓነፍካዮ ጎይታ ኢየሱስ ሎሚ ተጓነፈኒ ሃሌሉያ ብጸዳል ብርሃንካ ተረኸበኒ ሃሌሉያ ንህይወተይ ለውጦ እንደገና ለውጦ ኣሕድገኒ ጎይታ ኢየሱስ ነቲ ናይ ቀደም ኃጢአተይ ኩሉ ጎሓፍ ክቆጥሮ ከም ካልእ ክኸውን ሃሌሉያ ህይወተይ ክትዕመኒ ናባኻ ክቐርብ ከለኹ ደስ ክብለኒ ደግፈኒ ጎይታ ኢየሱስ ብሎ ሃሌሉያ አሜን አሜን
ጎይታ ኢየሱስ ባርከካ እውድስካ ናይ ህይወተይ ጎይታ በልዎ ናይ ህይወተይ መራሒ ናይ ህይወተይ ንጉስ ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ አምልኸክ ባርከካ እውድስካ ልዕል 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 وتعالى نعخ زفلت كلها زفلت كلها معنفي غارق اللغو النامتو تغن برغسي تغن برغسي وتعالى تبالغ قلد ما خلتنا نفسه كفنا نفسنا نرسنا تخون حتى قال إجابير بالبنات تزاريبنا خون تصفي قبر إجابير سوي يزاربني بقرن زبلو زلو قال حواتي كل جزء أملا سويلا قات أما يفلتني مو كابتن تبهلا زبلن كل جزء كم طول جزء زبلو حتى عرفت النجار نعاهم الله تكم حتى قال نعاهم الله تكم سكلهم مع أنت إجابير تاس تزاربكم قالت حيدة سكن سمو حسابه ناحسكم وتصو بزار سزد ما من الباش فولي صلاة زد لكم تداهل لكم أنا دقفت لين الله جابير رديتو خبز حلي دلت لكم ما شماغلتات بتا إيميل بتا تليفون دويلكم تعتوا تغليهم شماغلتات كتسلي لكم غليهم أملاح قال زاربن كله بقول نجارن اللي بهذا أتوقع نجار كزارب كان كله سقوم تختوسد قال أملاح نجارنا يمو بس فاي قبرت أنت زارواهم زبلا نجارات كلن أو شعماتهم عغيركم أنك تكنيو أرسل صلاة تدليكم لما يتحمقوا شماغلتات رخبوه تصلي لكم هنا بروك جابير أملاحنا سلزنا برنا معلتين مسكنا كلنا فقط كاخينو جنبنا خنود بخل مسنا سلزنا بركات مسكن بس ما عزد ما جابير أبو بملخو بغال بتصلت بخل زقل قلنا بارد كان نسخة من ملسكات بارخهم بشم يسوع كريستوس نتصلي لنا نفس كفنا دم جابير أبو تزارو كيز بلغال أتنا عنا الكاب فلا يزاب كان نغال شدت الله كيدر الساعة انتسي نفس كفنا بمفص كريس كتذكرنا بشم يسوع نتصلي له سبحان الله زبلغال كله أتنا عنا لنا دوسدنا جابير لو متزاربوني زبلنا يا قلد ما جابير أبوز من صلق النيات بزعبوه خن حسب كني أو كنمي خنقرب صلوا دقفت لنا دما بتبعت نحواتنا نقلقلتنا تصلي لنا خنبل جابير أبوز نفسه كفنا خطرت أنا تصلي لهم كابزا وصينا كيت كلنا دما نتقبل بنا تزرع قال كابوش أنا خوص دوز فتن زخون نايت صلاة منفس بسلطان يسوع كريستوس كمان آخر حق نتصلي لنا بزخون يخون من جدي برختنا خسر فتن هاي تصلي كله بشم يسوع كريستوس كابوخت بالهنا نتصلي لنا بس ما عزد ما مسانا خون النادي اللي جابير أبوز يكالو أبزلو دما بتي ملكوتاوي طبعا كاغير كان لبرم كترسس كتزارم كتصنانع لبهم كتزارب نتصلي لنا سل السماع كنا تمسكن زد ما سل يسوع كريستوس يا وشم كتبل امين